اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جاٿي به رهندو خوش رهندو آباد رهندو الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي منهنجا پيارا ڀائرو اسان اڄ هن ويڊيو ۾ سکنداسين ته يوٽيوب جو واٽر مارڪ هڪڙو آپشن آ اهو ڪيئن لڳايو ويندو آ اهو توهان کي هن ويڊيو ۾ اسان سيکاريون پيا هلو ته اسان هلون ٿا پنهنجي يوٽيوب ۾ سڀ کان پهريون اسان اينداسين ڪروم برائوزر ۾ اسان هن کي اوپن ڪنداسين ڪروم برائوزر ان کان بعد ۾ اسان اينداسين هتي توهان کي يوٽيوب جو آپشن نظر ايندو اسان هن يوٽيوب کي اوڪي ڪنداسين جيئن ئي اسانجو يوٽيوب اوپن ٿئي توهان کي ڏيکاريون پيا جيئن ته فرينڊ توهان ڏسو پيا هي يوٽيوب جو آپشن اسانجو هي کلي آيو آهي سڀ کان پهريون اسان هن کي ڊيسڪٽاپ ورجن ڪنداسين هتي هي آپشن توهان کي نظر ايندو ڊيسڪٽاپ ورجن توهان هن کي اوڪي ڪندو جيئن اسان ڊيسڪٽاپ ورجن کي اوڪي ڪيوسي ٿورو اسان هن کي ٻن آڱرين جي مدد سان هي اسان ڪنداسي ته هي اسانجو وڏو ٿيندو ٿورو آپشن اسان هيٺ وينداسي مٿي وينداسي هيڏو سائيڊ ۾ توهان کي پنهنجي چينل جو آئڪن جيڪو هوندو توهان جو جيڪو بينر لڳايو هوندو يا ڪور فوٽو جيڪو لڳايو هوندو توهان کي اهو مٿي هي نظر ايندو توهان هن کي اوڪي ڪندو اسان جيئن ئي هن کي اوڪي ڪيوسين ته اسان کي هتي لکيل آهي يو آر چينل جو آپشن نظر اچي پيو نه اسان هن کي اوڪي ڪنداسين يو آر چينل اسان هن کي اوڪي ڪيوسين ان کان بعد ۾ جيڪو آپشن اسان کي ملندو ڪسٽمائز چينل لکيل آهي هتي ڪسٽمائز چينل اسان هن کي اوڪي ڪنداسين اسان جيئن هن کي اوڪي ڪيوسين ته هي اسان کي يوٽيوب اسٽوڊيو جي طرف وٺي پيو هلي ڏيکاريون پيا توهان کي ته هن جو انٽرفيئر ڪيئن نظر ايندو هاڻي هي اسان کي يوٽيوب اسٽوڊيو ۾ وٺي آيو آهي هاڻي هتي توهان کي الاهي سارا آپشن ملندا ته توهان ڪهڙي آپشن ۾ ايندو سڀ کان پهريون توهان هيٺان اچو هتي هي هي ننڍڙو آپشن توهان کي ملندو ڊالر آ ڊالر جي هيٺون وري هي آپشن توهان کي ملندو توهان هن کي سليڪٽ ڪندو هتي توهان اوڪي ڪندو هن کي ڪسٽمائزيشن لکيل آهي ائين معنی ائين ٿورو آپشن لکيل آهي هن کي توهان اوڪي ڪندو جيئن توهان هن کي اوڪي ڪيو توهان ڏسو پيا هي آپشن پهريون اسان پنهنجي ويڊيو ٽيلر جيڪي ويڊيو لڳايوسين هي لڳل آهن اسان جون ٻه ويڊيو هاڻي اسان وٽ هي آپشن آهي هن کي اسان ٿورو وڏو پيا ڪيون هتي هي آپشن توهان کي ملندو هي هن آپشن کي توهان اوڪي ڪندو هتي اسان جيئن ئي اوڪي ڪيوسي ته ڏسو پيا توهان هي اسان جي پروفائل پڪچر پهريون اسان جي جيڪا سيٽ ڪرائي سي اها لڳل آهي هي وري اسان جو بينر جيڪو پڪچر آهي اهو لڳل آهي ۽ هتي ڏسو پيا توهان وڊيو واٽر مارڪ جيڪو آهي اسان وٽ هي ناهي لڳل اسان هن کي هاڻي هي لڳل آهي پر اسان هن کي ٿورو چينج ڪنداسين توهان وٽ ته لڳل نه هوندو توهان نئون پيا سکو ته معنيٰ هن کي ڪيئن اسان لڳائجي هي ڏسو پيا هتي وڊيو واٽر مارڪ جيڪو آپشن جو اسان هتي لڳائينداسين ته هي اسان جي اسڪرين جيڪا آهي مثلاً ڪا وڊيو هلي ٿي ان ۾ اسان جو جيڪو چينل جو جيڪو هوندو پروفائل پڪچر اها چينل ۾ نظر ايندي پهريون نظر اچي يا آخر ۾ نظر اچي يا وچ ۾ نظر اچي توهان کي اهو سيکارينداسين اسان هاڻي مثلاً هي اسان جو لڳل آهي هاڻي هن کي اسان لڳايون ٿا پنهنجو ڳوليون ٿا هلون ٿا پنهنجي اسان ميموري ڪارڊ جي طرف هن کي اوڪي اوڪي ڪنداسين جيئن اسان هن کي اوڪي ڪيوسين ته هي اسانکي پنهنجي ميموري ڪارڊ جي طرف کڻي آيو سڀ کان پهريون اسان براؤزر ۾ اوپن ڪنداسين هن کي وري اسان اينداسين گيلري هاڻي هي اسان چينل جو آئڪن اسان سليڪٽ ڪيو توهان کي هي نظر ايندو هوندو جيئن ڏسو پيا فرينڊ توهان کي ائين نظر ايندو هتي توهان جيڪو پنهنجي چينل جو جيڪو هوندو پروفائل جي پڪچر اها توهان سليڪٽ ڪندو جيئن منهنجي پروفائل جي پڪچر جو نالو آهي سنڌ لاڙڪاڻا ته مان هن کي اوڪي ڪيو وري هتي توهان کي آپشن ملندو ڊن جو توهان هن کي ڊن واري کي لڳائيندو ته هي هن ۾ سيو ٿيندو اسان اوڪي ڪنداسين هن کي ڊن کي اسان جيئن ئي ڊن کي دٻايوسي جيئن توهان ڏسو پيا هي توهان کي هي نظر اچي ويو هاڻي هي چئي پيو توهان جيڪو آهي پهريون لڳائڻ چاهيو ٿا وڊيو ۾ يا وچ ۾ لڳائڻ چاهيو ٿا يا آخر ۾ لڳائڻ چاهيو ٿا اسان چاهيون ٿا ته جيئن اسانجي هي وڊيو جيڪو آهي آخر ۾ نظر اچي ته اسان هن کي اوڪي ڪنداسين هتي لکيل آهي اينڊ آف وڊيو اسان هن کي هڻنداسين ته هي اسانجو جيڪو آخر ۾ جيڪا وڊيو هلندي ان ۾ نظر ايندو اسانجو هي هي جيڪو آئڪن اسان جو معنيٰ چينل جو جيڪو نالو آهي اهو آخر ۾ نظر ايندو هاڻي اسان هن کي ڪنداسين پبلش مٿي توهان کي هڪڙو نظر آپشن ملندو هتي جيئن ڏسو پيا هي لکيل آهي پبلش اسان هن کي اوڪي ڪنداسين ته هي اسان جو پبلش ٿي ويندو جيئن اسان هن کي اوڪي پيا ڪيون ته هي اسان جو هاڻي پبلش ٿي ويو ته معنيٰ اسان جو هي سيو ٿي ويو اهو اسان جو هيو وڊيو واٽر مارڪ اهو اسان جو هاڻي سيو ٿي ويو فرينڊ انشاء الله نيڪسٽ وري توهان کي ٻي ڪنهن وڊيو ۾ ملنداسين انشاء الله هي چينل اسان جو ضرور سبسڪرائب ڪجو انشاء الله توهان کي هتي مڪمل يوٽيوب جو ڪورس ملندو ۽ آرام سان توهان کي سمجهايو ويندو اسٽيپ باء اسٽيپ توهان آرام سان سمجهندا ويندو هي وڊيو توهان رڳو مڪمل ڏسو. ۽ جيڪي منهنجا ڀائر بيروزگار آهن اهي ضرور هن کي چينل کي ڏسن ڇو ته انهن جو فائدو ٿيڻ وارو آهي هو يوٽيوب ڪورس جيڪو آهي فري ۾ ڪن پيا ڇو ته هي ڪورس جيڪو آهي پئسن جو آهي مان توهان کي فري ۾ ڪورس ڪرايان پيو ٺيڪ آهي فرينڊ اوڪي اوڪي ڪري وري ٻي ڪنهن ويڊيو ملنداسون اوڪي خدا حافظ.